مرید ءَ را ٹی بی ایں۔ نبشتہ کار حنیف شریف۔ مرید ءَ را 2 سال ات کہ ٹی بی ات، بلے آئی ءَ گولی اے واسطہ نہ وارتاں کہ گولی سک مزن اتاں۔ مرید ءَ چارت کہ ٹی بی آئی ءَ را کشیت نہ کشیت، گولی آئی ءَ را الم کشاں۔ بلے آ ہرچ ماہ ءَ وتی گولیانی زورگ ءَ سیوال اسپتال ءَ الم شت۔ ڈاکٹر ءِ جستانی آرام ءِ سرا پسہ ئے دات۔ ڈاکٹر ءِ سوج ءُ سرے گوش داشتاں ءُ وتی پرچی ئے زرت ءُ دوا ءِ لین ءَ اوشتات ءُ پدا مدام ءِ وڑا گولی مرید ءِ پیتی ءَ ایر اتاں، ہما پیتی ءَ کہ دنیا ءُ جہان ءِ منگلیکی مان ات، سہریں، زردیں، شنزیں، جمو، ناسی، بلے پرشتگیں منگلیک۔ اے پیتی ءِ تہا مرید ءِ چیز تہنا ٹی بی ءِ گولی اتاں۔ اے درائیں چیز مرید ءِ مات ءَ مچ کتگ اتاں۔ مرید ءِ مات مرید ءِ پیداک بوگ ءَ گنوک بوتگ ات۔ مرید ڈلگتر بوت، داں انگت شر نہ بوت۔ مرید ءَ مات چت لوگ ءَ کت ءُ ہر روزرد ءَ وہدے لوگ ءَ ات، تاں بازار ءِ منگلیک والے کرا بہا زرتگیں منگلیک مرید ءَ پروشتگ ءُ مات ءِ دست ءَ داتگ انت، پرچا کہ آئی ءَ زانت مات سلامتیں منگلیکاں پجا نیاریت، دمانے دمان اشاں پروشیت ءُ وتی دستاں ہون کنت۔ مرید ءَ را مات ءَ ابید کس نیست ات۔ کش ءِ زراتون مرید ءِ ہمساہگ ات۔ آئی ءَ مرید ہما وہد ءَ پجاہ آورت، وہدے مات ءَ چگل دات۔ زراتون ءَ کسیگ جوڑ کت ءُ بازار ءَ بہا کت۔ بازار ءَ زراتون ءِ کسیگ ہر کس ءَ زانتاں۔ بلے مرید مردماں ہما وہد ءَ پجاہ آورت، وہدے آئی ءَ را بڈ ءِ کسیگ بڈا ات ءُ پہ بہا ءَ تچگا ات۔ اے ڈول ءَ مرید ءِ دو مات انت، یکے ہما کہ پہ پرشتگیں منگلیکاں زندگ ات، دومی ہما کہ آئی ءِ کسیگانی سوب ءَ مرید زندگ ات۔ آئی ءَ لوگ پہ لوگ، دمک پہ دمک کسیگ بہا کت۔ مرید ءَ را دکان نیست ات، آئی ءِ دکان آئی ءِ پاد اتاں ءُ آ ہمیشانی سرا تگ ءُ تاچ ءَ ات۔ سہب ءَ ملا ءِ بانگ ءَ پاد ات، روچ ءِ ٹک ءَ ساری بازار ءَ یلہ ات۔ مرید کہ بازار ءَ سر بوت، داں بازار سرجم ءَ بند ات۔ دگانی سرا یک یک گاڑی یے گوست۔ دکانانی دیم ءَ ریڑیانی سرا وپتگیں پوریاگر روچ ءِ آہگ ءَ سہی نہ اتاں۔ چونک ءِ سر ءِ سپاہی گار ات۔ مرید ءَ تہنا روتاک بہا کنوکیں دلوش دیست کہ آئی ءِ میتگ ءَ چہ کمے دور نشتگ ات۔ بے روزگار ات، پمیشکا روتاکے بہا کت۔ آئی ءَ را روتاکے ءِ سرا کلدارے رست ءُ مرید ءَ کسیگے ءِ سرا لاپ، پچ ءُ ماہ ءِ سرا 1000 کلدار۔ پہ دلوش ءَ کلدارے باز ءَ یا باز نہ انت، بلے پہ مرید ءَ 1000 کلدار کہ زراتون ءَ داتاں، گنج اتاں۔ مرید ءَ ہرچی نیست، بس منگلیک بہا زورگ یا اگربتی ءِ وڑ وڑیں برانڈ درگیجگ یا کدی کدی گوں دلوش ءَ منڈے ہوٹل ءَ چاہ ورگ۔ مرید ءَ دلوش دوست ات۔ دلوش چہ مرید ءَ کستر ات، بلے ہردیں کہ مرید ءَ کسیگ بڈ ءَ بازار ءَ رست، داں آئی ءَ دیست دلوش ءَ وتی روتاکانی بنڈل بڈا انت، دیما پیداک انت۔ دوئیناں ہوری ءَ منڈے ہوٹل ءَ چاہ وارت ءُ پدا دلوش بازار ءَ روتاک ءِ مزنیں سرنامہاں کوکار جنان بوت ءُ مرید چہ بازار ءَ در ات، دیم پہ میتگ پہ میتگ۔ ءُ کدی کدی بازار ءَ چہ ہرچ کارے کہ بوتی، داں دلوش ءَ پرمات کہ دکاندار ءَ جست کن کہ نوکیں کسیگ کدی بیاریت۔ ءُ پدا مرید وتی راہ ءَ، دلوش بازار ءَ ویل ات۔ دلوش ءَ مگرب ءَ واتر کت، بلے مرید ءَ واتری ءِ وہد نیست ات۔ کدی کدی روچ نوکی ایر روگی ات کہ مرید منگلیک والا ءِ دکان ءَ سر ات۔ کدی کدی روچ ءِ روگ ءِ جار جامع مسجد ءِ مگرب ءِ بانگ ءَ دات ہم، بلے مرید وتی میتگ ءَ نہ رست ءُ کدی کدی مرید عشاء ءَ پد لوگ ءَ پترت۔ بلے زراتون ءَ مدام مرید ءِ راہ چارت۔ گونڈو جست کتاں، رہگوزی۔ زراتون ءَ روبرکت ءِ ہمراہی ءَ کہ ڈیوئی روک کت، داں مرید ءِ پد شوہاز اتاں ءُ مرید ءَ وتی مات ءَ بہ نہ زانت کہ آئی ءَ را چکے ہست۔ مرید ءِ مات ءَ اے ہم نہ زانت کہ بازارے، مہلوکاں، زندگی۔ مرید ءِ مات سجہیں روچ ءَ لوگ ءِ کنڈے ءَ نشتگ ات۔ بے ترک ءُ توار، نہ گپے نہ ہبرے۔ نیمروچ ءَ زراتون ءَ کہ آئی ءِ ناری آورت، داں زراتون نشت، آئی ءَ لنکہ لنکہے وارت۔ پدا ہنچو کہ زراتون شت، مرید ءِ مات ءَ ورگ دست نہ جتاں ءُ ہردیں کہ مرید کجام ہم وہد ءَ واتر بوت، داں آئی ءَ مرید چم چست کت ءُ چارت، پجارگ ءِ جہد کت ءُ پدا سرے ایر کت ءُ وپت ءُ مرید ءَ ہم بے ترک ءُ توار ءَ پشکپتگیں کسیگ ایر کتاں۔ زراتون ءِ کرا شت، حساب دات ءُ پدا وتی تہت ءِ سرا کپت۔ بلے یک روچے مرید مگرب ءِ نزیک ءَ لوگ ءَ رست۔ آئی ءَ دروازگ پچ کت، بلے مات ءَ دروازگ ءِ توار ءَ سر چست نہ کت ءُ نئے کہ آؤکیں مردم چارت۔ پہ مرید ءَ اے گپ نوک ات۔ مرید ءَ مات توار کت، آئی ءِ سرون ءَ اوشتات۔ مات بے ترک ءُ توار ات، دپے پچ ات، دست مہر اتنت ءُ چمے بے روک اتاں۔ مرید ءَ مات دیست داں دلوارگ بوت۔ زراتون ءَ مرید حال دات، مات مرتگ۔ اولی براں مرید ءَ مرگ دیست۔ مرید ءِ کرا مرگ نوکیں چیزے ات۔ پہ مرید ءَ مرگ ءِ مطلب ات ایوکی۔ آئی ءَ زانت نوں کہ آ لوگ ءَ کئیت داں کس لوگ ءَ نہ بیت۔ ءُ مرید ءَ اے ہم زانت کہ نوں آ پہ نیمونے ہم منگلیک ءِ دکان ءَ نہ روت ءُ ناں کدی منگلیک بہا زوریت۔ پدا مرید ءَ وتی لوگ ءِ دیوال ءُ دریگ چارتاں۔ مات ءِ واستا پٹے ہارسی ریتک ءُ پدا شت دلوشے توار کت ءُ آورت۔ مرگ پہ دلوش ءَ ہم نوک ات، پمیشکا ہبکہ ہبکہ ءَ مرید ءَ چارگا ات۔ بلے زراتون ءَ پہ مرگ بلکیں نوک نہ ات، بلے دلوش الم نوک ات۔ آ حیران ات کہ اے کدی ءُ چونی ءَ مرید ءِ سنگت انت۔ اود ءَ مرید مات ءِ یل دیگ ءَ ہچ حساب ءَ تیار نہ ات۔ رندا زراتون ءِ ہزار گوشگ ءَ پد ہم مرید ءَ کس حال نہ دات ءُ مات وتی پیشی جاگہ ءَ تہت ءِ کرا کل کت۔ اے دگہ روچ ءَ کہ بازار سہی بوت، داں درائیں مہلوک زہر گپتاں۔ کس ءَ مرید ءِ کسیگ دست نہ جتاں۔ یک ءُ دو انچو زہر گپت کہ کلہ ءَ مرید ءِ جند ءَ بجاں۔ بازار ءِ مردم مچ بوتاں۔ ملاہے درگیتکی۔ مرید ءِ مات کشت ءُ گسل دات ءُ قبرستان ءَ کل کت۔ آ شپ ءَ سجہیں بازار ایمنی ءَ وپتگ ات۔ آہاں وتی سر ءَ بارے ایر کتگ ات، بلے آ اے گپ ءَ بے ہیال اتاں کہ مرید ءِ واستا مرید ءِ مات انگت ہما تہت ءِ کرا کل انت۔ آہاں اے نہ زانت کہ مرید قبرستان ءَ نہ روت ءُ ناں کہ اے سہی آں کہ مرید انگت مات ءِ واستا منگلیک بہا زوریت ءُ تہت ءِ کر ءِ قبر ءِ سرا ایرے کنت ءُ پدا ہچ نہ گوشیت۔ زراتون ہم پہ مرید ءَ زیادہ پریشان نہ ات۔ آئی ءَ جیڑت کہ مرید کسان انت، کمے مستر بیت داں وت سرپد بیت۔ بلے مرید کمے کہ مستر بوت داں زراتون ءَ مارت کہ مرید ءِ تہا بچکی عادت ءُ حباں چہ گیش جنکی عادت ودان آں ءُ پدا دراہیں بازار ءَ دیست کہ مرید ءِ رواج پہک ءَ جنینی رواج انت۔ ءُ پدا بازار ءِ گونڈواں، جنیناں، بچکاں نوکیں لیبوکے رستگ ات۔ دراہیں بازار ءَ مرید کلاگ بست، آواز دات، اشارہ کت، بلے مرید کسیگ بہا کنان ات، تچان ات ءُ پدا زراتون زندگ ات ءُ دلوش ہم آئی ءِ سنگت ات۔ پمیشکا مرید زندگی ءِ لین ءَ گون ات گوں۔ بلے پدا مرید ءَ یک دو نوکیں چیز دیست۔ دو سے روچ ات، وہدے بازار ءَ ات، دلوش ءَ روتاک گون ات، داں کوہ ءَ جنگ ءِ نام ءَ کوکار کنگ ءَ ات۔ حکومت ءِ ہلاپ ءَ جنگ، فوجی آپریشن۔ کوہ ءَ سیمی روچ انت جنگ ءُ پدا دلوش ءَ آئی ءَ را حال دات کہ اے بازار ءَ کدی 30 روتاک بہا نہ بوتگ، مرچاں 100 100 روتاک بہا بیت ءُ دلوش ءَ مدام گوشت کہ ہمے ڈول ءَ جنگ بدار ات۔ ءُ یک ءُ دو بر ءَ دلوش ءَ منڈے ہوٹل ءِ چاہ ءِ زر ہم داتاں۔ مرید گل ات کہ آئی ءِ سنگت سیر بوگ ءَ انت۔ انچو کہ جنگ دراجتر بوان بوت، بازار ءَ پوجی، سپاہی، سرکار ءِ مردم ہم گیشتر بوتاں۔ ہمے بازار ءَ کہ دراہ مرید ءِ پجاہ آروک اتاں، نوں ہمینکس درآمد اتکگ ات کہ آ حیران بوت۔ مرید حیران ات کہ اے پیسرا کجا بوتگاں، کئی لوگا ءُ پدا ہر جاگہ ءَ ایشانی چک ءُ تان، شناختی کارڈ ءُ پجارنامہ ءِ جست ات۔ پیسرا و مرید ءَ بہ کس نہ دیست کہ آئی ءَ را جست کت ئے کہ تو کئے، بلے نوں و ہرچ دمک ءَ مردمے اوشتاتگ ات۔ ءُ پدا مرید ءَ حال رست کہ سپاہی آں آئی ءِ میتگ ءِ دو مردم گپتگ ءُ برتگ۔ حکومت ءَ آہانی سرا بہتام جتگ کہ اے کوہ ءِ مردمانی ہمراہ آں ءُ آہاں ورگ ءُ راشن چیرکائی سر کننت۔ مرید ءَ اے دوئیں مردم اے واستا پجاہ آورتاں کہ اے دوئیناں مدام مرید ءِ کرا کسیگ بہا زرت ءُ چو دلوش ءَ مرید ءَ را بہ کلاگے نہ بست۔ آہاں مرید مدام دوست داشت۔ ءُ مرید ءَ وہدے کہ ایشانی گرگ ءِ حال رست، داں 10 روچ ءَ تھانہ ءَ شت ءُ ایشانی جستے کت، بلے ہچ رند ءَ تھانہ دار ءَ زاہ دات ءُ گلینت۔ مرید باز براں تھانہ دار ءِ لوگ ءِ کرا گوست، بلے پہ کسیگ ءِ بہا ءَ آئی ءِ گیٹے بہ نہ ٹکت، پرچا کہ آئی ءَ زانت اے تھانہ دار آئی ءِ ملک ءِ مردم نہ اَنت، باریں کجی ات۔ ءُ پدا 20 روچ ءِ گوزگ ءَ رند لشکر ءِ سپاہی اتک ءُ آہاں اے دوئیں لوگانی مردم لڈینت ءُ دگہ دیمے برتاں۔ سپاہیانی گوشگ ات، اے یاگی آں، سرکار ءِ ہلاپ ءَ جنگ ءَ آں۔ آ روچی اولی برا مرید ءَ یاگی اشکتگ ات۔ آئی ءَ دلوش کہ انچو دیست، داں اولی وارا پولتی کہ اے یاگی چی یے۔ دلوش ہم چو مرید ءَ زندگی ءِ نوک گام ات، پمیشکا آئی ءِ کرا ہم ہچ پسہ نیست ات۔ رندا دلوش ءُ مرید ءَ حوالدار شاہو ءَ را جست کت۔ شاہو ءَ یکبرے دوئیناں دگہ وڑے چارت ءُ پدا دلوش ءِ مپتی روتاکے بگل ءَ پتات ءُ شہر ءِ تھانہ ءِ نیمگ ءَ رہادگ بوت۔ یاگی ءُ آئی ءِ مانی انگت دوئینانی کرا پش کپتگ ات۔ دلوش ءَ مردم پجاہ نیاورتگ اتاں، پمیشکا آ زوت بے ہال بوت، بلے مرید ءِ ہاترا آ دوئیں پجاروک اتاں۔ پمیشکا ہردیں روبرکت ءِ نزیک ءَ آئی لوگانی کرا رست، داں دروازگانی دیما جتگیں زنڈیں کبلے چارت ءُ داں دیراں کمپان ءِ دیما اوشتات۔ مگرب ءِ بانگ بوت، ہلاس بوت۔ نمازی مسیت ءَ شتاں، اتکاں۔ لوگانی کندیل ءُ لائٹ روک بوتاں، بلے آ اوشتاتگ ات۔ ءُ پدا پجر ءَ مسیت ءَ روکیں نمازیاں دیست کہ مرید اوشتاتگ ات، ہما وڑا تک ءُ نک، بے توار۔ کسیگانی بنڈلے کوپگ ءَ ات ءُ وہدے نمازی واتر بوتاں، داں نوکی مرید کسیگ ءِ بہا ءَ دیما جنزگ ءَ ات ءُ مرید ءِ کلگ ءِ توار مدان مدان ءَ دمک ءِ تاب ءَ گار بوان ات۔ ہمے زمانگ ءَ مرید کہ کمپانانی دیما اوشتاتگ ات یا پیسرا پہ تھانہ ءَ جست ءَ شت، آئی ءَ را کلگے ہم گون کپتگ ات ءُ یک روچے وا آئی ءِ بلگم ءَ دنیا ءِ ہون مان ات۔ داں 2 روچ ءَ آئی ءِ نک ءَ ہون ءِ تام کت۔ بلے دلوش ءِ ہزار گوشگ ءَ پد ہم آ اسپتال ءَ نہ شت ءُ ناں کہ ہما زنڈی گولی ئے وارتاں۔ اسپتال ءَ آئی ءَ روگ ہما ساہتی یل داتگ ات، وہدے مات ئے مرت ءُ نوں وا اے گپ ءَ عمرے گوستگ ات۔ مرید ءَ را یاد ات کہ ڈاکٹر ءَ یک ءُ دو رند ءَ آئی ءِ واستہ کلاہ ءُ کاسد کت ءُ یک برے وا بیچارگ ءَ مرید ءِ ہاترا گولی ہم روان دات۔ بلے مرید ءَ آ گولی زرت ءُ پیتی ءَ دور داتاں۔ ہما پیتی ءَ کہ دنیا ءُ جہان ءِ منگلیکے مان ات، سہریں، زردیں، جمو، ناسی، بلے پرشتگیں منگلیک۔ ہو مرید ہما وڑا لوگانی دیما اوشتاتگ ات۔ ہو ہودا زراتون ءَ چارت، مرید کسیگ ءِ بہا کنگ ءَ روچ پہ روچ کم کنان انت۔ باریں کجا ویل انت، بلے آئی ءِ کسیگ روچ پہ روچ پشت کپان انت۔ آ ہم وہدے ات، مرید ءَ کسیگ بڈا جتاں، وہدے واترت، داں کسیگ ءِ نام ءُ نشانے نیست ات۔ ءُ پدا ایدگہ روچ ءِ آرڈر زبانی یاد ات ئے، فلان دکان ءَ اینکس سر کنگی انت، فلانی ریڈی والا ءَ اینچو دیگی انت، فلان موچی ءِ لوگ ءَ اینچو لوٹتگ۔ ءُ نوں مرید 15 دانہ کسیگ بہا بکنت ہم گنجے۔ نوں وا مرید گوشئے ہوپے ءَ گپتگ ات۔ چونائی ءَ زراتون مرید ءِ کلگ ءَ سہی ات ءُ آئی ءِ نادراہی ءَ ہم زانتکار ات، بلے زراتون ءَ باور نہ بوت کہ مرید ءَ را نادراہی چہ کسیگ ءِ بہا ءَ داشت کنت۔ ءُ پدا یک شپے وہدے مرید گوں دلوش ءَ لوگ ءَ واتر راہگ ءَ ات ءُ بازیں کلگ ءُ شانگ ءَ آئی ءِ نپس پر نہ بوگ ءَ ات ءُ ساہ انچو مان گیشتگ ات، گوشئے پژمی ڈیریے بہ بیت۔ زراتون ءَ آ دیم پہ دیم کت۔ آئی ءَ را دنیا ءِ بد ءُ ردی دات۔ زاہ ءُ بد دیگ ءَ زراتون ءَ نہ دلوش چارت، نہ ہدا، نہ بازار ءِ مردم۔ بازار ءِ مردم کمیں مچ بوتاں، بلے پدا دراہ یک یک اتاں۔ بازار ءَ دیریں چہ مرید ءَ نزیکی ہلاس کتگ ات ءُ مرچی زراتون وتی سیادی ءَ پروشگ ءَ ات، داں بازار ءَ نہ دیمی ءَ کار ات، نہ پشتی ءَ۔ ءُ اودا زراتون کوکارا ات، بد ءُ رد دیگا ات، بہتام جنگا ات۔ اے درائیں ساہتا مرید ءَ سر جہل کت، گوش داشت ءُ دلوش ءَ بگل ءَ وتی پشکپتگیں روتاک داشتگ اتاں ءُ مرید ءِ کسیگی بڈا اتاں ءُ مرید ءِ دستے دستا ات۔ مرید ءَ وہدے چم چست کت، دلوش چارت ءُ پدا بچکندتی۔ آئی ءَ اولی برا گمان بوت کہ دلوش مزن بوتگ۔ بروتی شنزتگ اتاں۔ ءُ داں دیراں زراتون ءِ دیما اوشتاتگ ات ءُ پدا زراتون شت۔ دلوش ہم مرید ءَ را کوٹی ءَ سر کتگ ءُ کسیگ آئی ءِ نپادانی سرا ایر کنگ ءَ پد شتگ ات ءُ اے گپ ءِ زانگ ءَ پد ہم کہ مرید وانگ نہ زانت، آئی ءَ را روتاکے داتگ ات ءُ حال داتگ ات کہ مرچی یاگیاں پدا جنگ بندات کتگ۔ دلوش ءِ روگ ءَ پد مرید ءَ کسیگ مات ءِ قبر ءِ سرا ایر کتگ اتاں۔ جند نپاد ءِ سرا تچک بوتگ ات ءُ روتاکے دل ءِ سرا ایر ات۔ آزمان استال ات۔ گوات وش وش ءَ کشگا ات۔ دراہیں بازار ءِ لائٹ ءُ بتی روک اتاں، بلے آئی ءِ لوگ تہار ات۔ بجلی ءِ بلب باریں کیا سنگے جتگ ءُ پروشتگ ات۔ اولی برا مرید ءَ گمان بوت کہ لوگ تہار انت۔ آئی ءِ دم پر نہ بوگا ات ءُ دل ہم بد ات۔ ءُ پدا آئی ءَ روتاک پتات ءُ سرجاہ ءِ چیرا دات ءُ وت نشت۔ زراتون ہنگہ نرنڈگا ات، بلے اے بری وتی کاریگرانی سرا کوکارا ات۔ مرید ءَ بچکندت۔ دور ہوٹل ءِ ٹیپ ریکارڈے دپا ات ءُ ہمے ساعتا دمکا مردمانی روگ ءِ پادبرمش ہم ودتگ ات ءُ داں سہب ءَ دمکا مردمانی پادانی توار برجم ات۔ اولی رندا مرید ءَ زانت کہ آئی ءِ لوگ دگ ءِ سرا انت ءُ آ بازار ءِ چوک ءِ نزیکا نشتگ۔ ءُ پدا داں دو روچا مرید ءَ درائیں شہر یک یک کت پہ کسیگ ءِ بہا ءَ، بلے ہرچ بازارا لوگے ہالی ات، ہرچ پاڑہ ءَ مردمے گرگ بوتگ ات ءُ ہرچ دمکا کسے نہ کسے تانہا روا کنان ات۔ مرید ءَ ستر لوٹت، بلے یاگیانی لوگ ءِ دپا آ ساہتے الم اوشتات۔ ساہتے اوسپانے کت، پدا دیما شت۔ اودا زراتون باور کنگا تیار نہ ات ءُ ادا روچ پہ روچ شہر پہ مرید ءَ جیڑہی بوان ات ءُ پدا کوہا روچ پہ روچ جنگ گیش بوان ات۔ سرکارا مردمانی گرگ ءُ گار کنگ ودینتگ ات۔ لوگانی کروجگ ءُ پروشگ گیشتر بوتگ ات ءُ پہ مرید ءِ دارگ ءِ، اوشتگ ءِ، کسیگ بہا نہ کنگ ءِ نیمون ودان ات۔ مرید ءَ شہر ہمے پروشتگیں لوگانی سوب ءَ پجاہ آورتگ ات۔ آئی ءَ کسیگ ءِ بہا وتی پجاروکانی پرشتگیں لوگ ءَ چہ کت ءُ پدا آ تچان ات۔ لوگ روان اتاں۔ یکے ءَ چہ دو، دو ءَ چہ 10، 10 ءَ چہ 12 ءُ پدا 20، 40، 50۔ مرید بے ترک ءُ توار تچان ات۔ لوگ بے ترک ءُ توار گوزان اتاں۔ مرید ءَ داشت داں شہر ءِ چوک رستگ ات۔ روچ مردگ مردگی ات، نوکی برکت بوگی ات۔ بلے بازار ءِ درہیں بتی روک اتاں۔ چوک ءِ راستیں نیمگ ءَ کتاب والاہانی دکانانی کرا دلوش ہمیشیں آئی ءِ نیمگ ءَ آہگ ءَ ات۔ دلوش ءَ وتی درہیں روتاک بہا کتگ اتاں ءُ مرید ءَ را درائیں کسیگ بڈا اتاں۔ ءُ مرچاں آ منڈے ہوٹل ءَ کدی کدی چائے ورگ ءَ شتاں۔ ءُ ہردے کہ دلوش ءَ آئی ءَ را زور منڈے ہوٹل ءَ برت، داں چائے زر ہم وت داتاں۔ ماہے کپے ءَ چہ گیش ات کہ منڈے ہوٹل ءِ چائے زراں دلوش دیگ ءَ ات ءُ مرید ہشکا چاہ وران ات۔ چاہ ءِ سرا دلوش ءَ مرید ءَ را روتاکانی تہا نویستگیں درہیں ہال داتاں۔ شہر ءَ چے بوہگا انت، کئے گرگ بوتگ، جنگ ءَ چنچو مردم جنگ بوتگ، کئی سرا چے چے بہتام انت، اودا مرید بس نشتگ ءُ گوشدارگ ءَ ات۔ درہیں مردم، کار ءُ بہتام پہ مرید ءَ نوک اتاں۔ ایشانی تہا آئی ءَ کس پجا نیاورت، ناں کہ اے کارانی ءُ جنگانی ہاترا کسے ءَ چہ مرید ءَ رضا یا شور ءُ صلاح کتگ ات۔ بلے ہردیں کہ روتاک ءَ کوہ ءِ جنگانی ہالے ات، داں دلوش ءَ روتاک بگل ءَ ات ءُ آ چوک ءِ سرا نشتگ ءُ مگرب ءَ مرید ءِ ودارا ات۔ دلوش چہ مرید ءَ باز کستر ات، کساس 10 سال ءِ پرک ات ءُ پدا چو مرید ءَ یک ءُ تہنا ہم نہ ات، پت ءُ مات ءُ برات ءُ گہار دراہ ہست ات۔ مرید بازار ءَ کمے دور نشتگ ات۔ دلوش ءَ یک ءُ دو براں مرید وتی لوگ ءَ برتگ ات۔ آ دگہ گپے ات کہ دلوش ءِ گونڈیں گہار ءَ ابید دلوش ءِ لوگ ءِ دراہیں مردم مرید ءِ آہگ ءَ وش نہ اتاں۔ دلوش ءِ گونڈیں گہار ءَ ہردے کہ مرید دیست، داں آئی ءَ الم کسیگے پچ گپت، بلے کہ آئی ءِ مود کسان اتاں ءُ کسیگ چہ آئی ءِ جند ءَ دراجتر ات، بلے آئی ءَ کسیگ ءِ ہاترا الم کوکار ءُ سلوات کت۔ مرید ءَ یکبرے دلوش ءِ مات ءَ را ہم کسیگے دیگ لوٹ ات، بلے دلوش ءِ مات ءَ بہ آئی ءِ کسیگ نہ زرتاں۔ مرید ہردے کہ دلوش ءِ لوگ ءَ اتک گوں، داں مرید ءَ مدام زراتون ءِ ہاترا زہیر بوت۔ زراتون ہرچی ات، ہر پیم ات، چو دلوش ءِ لوگ ءِ مردماں پہ آئی ءَ درآمد نہ ات۔ ءُ اے دنیا ءَ یکیں مردم ات کہ مدام مرید ءِ نام ءَ گپت ءُ مرید ءِ جست ءُ پرسا ات۔ بلے زراتون مرید ءَ را تہنا ہما وہد ءَ گیر ات، وہدے آ دلوش ءِ لوگ ءَ شت۔ چونائی ءَ تو مدام بچارتیں، مرید ءَ بے حساب کسیگ بڈا ات ءُ آ انچیں لوگے ءِ دیما اوشتاتگ ات، یا کہ آ بند ات یا پروشگ بوتگ ات۔ اودا زراتون چہ مرید ءَ بیزار بوان ات، آئی ءَ را مرید دوست ات، بلے آ دگہ گپے ات کہ زراتون ءِ دراہیں کاروبار مرید ءِ نیمگ ءَ اوشتاتگ ات۔ بے وسی ءَ زراتون وت بازار ءَ شت ءُ کسیگانی آرڈرے چست کت ءُ دگہ مردمے گپت ءُ مالے سر کنائینتاں۔ زراتون جنوزامے ات، مردے ورنائی ءَ مرتگ ات، چک ءُ چلانگے نیست ات ءُ سیاد ءُ عزیزی ہم دگہ شہرا اتاں۔ ءُ پدا مرد زراتون ءَ سک دوست ات، پمیشکا مرد ءِ مرگ ءَ رند زراتون ءَ مرگ ءِ لوگ دل نہ بوت کہ یل بدنت ءُ پدا مرد ءَ وتی نیمگ ءَ وتی مات ءُ پت ءِ ذمہ ہم آئی ءِ سرا ایر کتگ ات۔ تانکہ زراتون ءِ ناکو ءُ ترو زندگ اتاں، زراتون ءَ آہاں سر ءُ چماں داشت، بلے وہدے اے مرتاں، داں زراتون ءَ اولی برا آہانی جاگہ مرید ایر کتگ ات۔ کسانیں بچکے ات۔ زراتون ءِ کسیگانی بہا ءِ ہاترا لوگ پہ لوگ تچگا ات ءُ مرید ءِ سوب ات کہ زراتون ءِ لوگ ءَ جنکانی دیوان ات، کساس ہپت ہشت جنکاں نشت کسیگ گوپت۔ دراہ زراتون ءِ کرا کارا اتاں۔ مگرب ءِ ٹک ءَ وہدے مرید رست، داں اے شتاں۔ اے مرید ات کہ زراتون ءِ لوگ ءَ کسیگ ءِ گوپگائی ات۔ مرید تہنا درائیں کسیگانی بہا کنوک ات۔ زراتون ءَ یک ءُ دو براں لوٹ ات کہ بازار ءَ دکانے پچ بکنت ءُ مرید تچگ ءِ بدل ءَ ہمودا بنندیت۔ یک ءُ دو براں مرید ءَ را گوشتے ہم، بلے مرید ءَ ہچ نہ گوشت ءُ اے دگہ سہب ءَ کسیگانی بڈا کنگ ءُ بازار ءَ روگ ءَ لوگ ءَ اتک ءُ جاڑی ات، پمیشکا زراتون ءَ دکان پچ نہ کت۔ آئی ءَ مرید ءَ ابید دگہ کسے ہم نہ رست کہ آئی ءِ ہاترا دکانے پچ کت ءُ نادینتے۔ چو زراتون ءِ کرا مردمانی روا ہست ات۔ آئی ءِ ورگ گرگ دیوک، آئی ءِ آپانی آروک، آئی ءِ واستہ سامان آرڈر کنوک، دراہ مردین اتاں۔ بلے مرید یکے ات ءُ ہمینچو کہ مرید مزن بوان بوت، زراتون ءَ مرید ءِ تہا وتی جند درگیپتگ ات۔ ہما زراتون کہ مرد ءِ مرگ ءَ رند تہنا بوتگ ات ءُ زندگی ءِ واستہ کسیگانی سوداگر ات ءُ پدا زراتون ءَ مدام مارت کہ مرید سرجم ءَ آئی ءِ وڑا بوہان انت۔ دست ءِ سرینگ ءَ بگر داں گدانی رنگ ءَ مرید زراتون ءِ داریں سر بوہگ ءَ ات۔ پمیشکا زراتون ءَ مرید دل ءَ داشت۔ بلے نوں زراتون کہ وت مرید جوڑ بوتگ ات ءُ مرید ءِ جاگہ ءَ بازار ءَ پہ آرڈراں ویل ات ءُ بازار ءَ کسیگ ءِ بہا کنگ ءَ پہ دکانے چارگ ءَ ات کہ اودا اسپیت پٹی ئیں زراتون ءَ وت نندگی ات۔ زراتون ءَ زانت مرید کار ءِ کٹ ءَ گوستگ۔ پدا زراتون گندگ ءَ ات کہ مرید دو دو سے سے شپاں گاریں ءُ مدان مدان ءَ آئی ءِ لوگ ءِ کار کنوکیں جنک ءِ سیہ پش کپتاں۔ داں زراتون چہ مرید ءَ سک بددل بوان ات ءُ پدا یک روچے آئی ءَ دیست مرید ءَ میتونی زرتگ ءُ وتی یکیں بان ءَ دور دیگ ءَ ات۔ نوں وَ زراتون ءَ زانت کہ مرید گنوک بوتگ ات۔ آئی ءَ دنیا ءِ پٹ ءُ ملامت کتاں، بازار ءِ مردم مچ کتاں، بان ءِ بہا زورگ ءِ گپ ایر کت، آئی ءَ را ترسینت ئے، آئی ءِ کپگ ءُ پروشگ ءِ بیمی دات، بلے مرید ءَ ہچ اش نہ کت۔ آ اے گپ ءَ چہ شمشکار ات کہ اے لوگ ءَ آئی ءِ کسانی گوستگ۔ آئی ءِ ورنائی ءِ شپ ءُ روچاں آئی ءَ اے گپ ہم بے ہال کتگ ات کہ اے بان ءَ ہما پیتی ہم ایر انت کہ آئی ءِ تہا ٹی بی ءِ گولیاں ابید دنیا ءُ جہان ءِ منگلیک مان انت۔ سہریں، زردیں، شنزیں، جمو، ناسی، بلے پرشتگیں منگلیک۔ مرید ءَ تہنا انچو یاد ات کہ اے شہر ءَ یاگیاں لوگ نہ بیت۔ اگاں کسے ءَ ہست ہم بوتگ، داں پروشگ بوتگاں یا وت کپتگاں۔ و پدا ہمے روچ ءَ زراتون ءَ مرید جیشا ءَ ولایت کت، نہ ورگ دات، نہ آپ و نہ توار جواب کت۔ مرید ءَ درائیں شپ ءَ وتی پرشتگیں بان ءِ سرا اوشتات و زراتون توار جت۔ زراتون ءِ لوگ ءِ لائٹ مرتگ اتاں۔ سرجمیں کمپان ءَ مردمی گالوارے ءِ نام ہم نیست ات۔ گوات شیریش ءِ دچک ءَ گوں مان گیشتگ ات و بس مرید ءِ کوکاراں کش و کراں شنگ کنگا ات۔ شپ کہ ہمینکس پلان بوت، مرید ءِ توار نزورتر بوان ات۔ ادا داں کہ بام ءِ رسگ ءَ کمے ساری وہدے ہئور ءَ ایر دات، داں مرید ءِ توار ساہتے بوت کپتگ ات۔ نیمروچ ءِ ساہتے ءَ وہدے زراتون ءَ وتی کمپان ءِ دروازگ پچ کت، داں ہئور ءَ ہم بس کتگ ات و مرید ہم شتگ ات۔ آئی ءِ پرشتگیں بان ءِ نیمگ ءَ بازار ظاہر ات۔ روگ ءِ وہد ءَ مرید ءَ وتی کمپان ءِ دروازگ ہم پچ یلہ داتگ ات۔ ایدگہ درائیں نیمگ ءَ کمپان سلامت ات و کمپان ءِ تہا ایریں مرید ءِ تہت و مات ءِ قبر ہم سلامت اتاں۔ آ دگہ گپے ات کہ ہئور ءَ درائیں چیز میسینتگ اتاں۔ بازار برجم ات۔ ہوٹل ءَ نوکی جاڑک ءِ سوتے پر کتگ ات۔ موٹر سائیکل و گاڑیانی رواہ ات۔ ریڈی والاہانی سامان بہا کنگ ءِ توار آہگا ات۔ ہمیشانی تہا کسیگ بہا کنوکیں بارگیں توارے گار ات۔ آئی ءِ گوشدارگ ءِ ہاترا داں دیراں زراتون اوشتاتگ ات۔ ہمینکس کہ زراتون ءَ بیرا کتیں، آئی ءَ دلوش دیست۔ دلوش نوکی دگ ءَ گوازینگا ات، ہمے نیمگا پیداک ات۔ پدا نہ زراتون ءَ زانت کہ مرید کجا ایں و نہ دلوش سہی ات کہ مرید کجا شتگ ات۔ دوئیں مرید ءِ پرشتگیں بان ءِ سرا اوشتاتگ اتاں، ٹھیک ہما جاگہ ءَ کہ دوشی مرید ءَ اوشتاتگ و درائیں شپ زراتون ءَ را توار جتگ ات و ہمے جاگہ ءَ کمے پس انت ہما پیتی ہاکاں چیر ترینتگ ات کہ مرید ءِ ٹی بی ءِ گولی مان اتاں و دنیا و جہان ءِ منگلیک مان ات۔ سہریں، زردیں، شونزیں، جمو، ناسی، بلے پرشتگیں منگلیک۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر و شاعری یا آزمانک و نبشتہ ءِ گوشدارگ و چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔